جیکوں محمد ہتھاں تے چاوے۔ میں رباعیت مجلس دی ابتدا کر ݙتی ہے۔ خطبہ وی نہیں، دعا وی نہیں، وقت تساں سݨ لیا ہے۔ جیکوں محمد ہتھاں تے چاوے، حسین اوں ارتقا دا پتر ہے۔ ٻولیسیں، ٻولیسیں، سمجھ آسی تاں ٻولیسیں۔ جیکوں محمد ہتھاں تے چاوے، حسین اوں ارتقا دا پتر ہے۔ حسین کولوں مدد منگی کر، حسین مشکل کشا دا پتر ہے۔ کیا بات ہے، بہت شکریہ، بڑی مہربانی۔ حسین کولوں مدد منگی کر، حسین مشکل کشا دا پتر ہے۔ حسین کولوں مدد منگی کر، حسین مشکل کشا دا پتر ہے۔ حسینیت تے یزیدیت دا بابا تقابل کرنا فضول ہیوی۔ کیوں؟ یزید بندے دا پتر ہی کوئی نہیں، حسین تاں مرتضیٰ دا پتر ہے۔ کیا بات ہے، حیدری! بآواز بلند صلوات پڑھو۔ بس اتنا ہی پڑھنا ہائی۔ پہلا لفظ ہی مصائب دا ہے۔ اگر نیتی ٻیٹھیں، تیری اکھ ڄاݨے تے 1600 میل دی تھکی ہوئی سیݨ ڄاݨے۔ بابا میں آہدا رہناں، جیسی نیت ویسی مراد۔ بزرگاں دا لفظ ہے، بزرگ آہدے ہوندن، جیسا کاسہ ویسی خیرات۔ پہلا لفظ ہی مصائب دا ہی۔ ترائے سر بے موسمے ضعیف ہوئن۔ وقت میں اتنا ہی پڑھنا ہے جتنا میں ݙتا ڳیا ہے۔ میری ذاکری ہسٹری اچ ہی گواہ ہے، میں وقت ہمیشہ چھڑیندا ہونداں۔ ترائے سر بابا جان بے موسمے ضعیف ہوئن۔ کرو سوال شفقت عباس کیڑھا کیڑھا؟ ہووے عزادار ماتمی حسین بادشاہ دا ہووے تے اوہدا ہتھ سینے تے نہ آوے، میں من ہی نہیں سکدا۔ پہلا سر ہے ہی محمد دی دھی دا۔ ظہری عمر 18 سال ہے تے سر دے وال سفید ہو ڳئن۔ واہ واہ، واہ واہ۔ اجرکم اللہ۔ بس تساں ہائے کر چھوڑی، اتھائیں ہک جملہ پڑھ کے بھرا دے حوالے ممبر کریناں۔ پیو دے روضے تے آئی ٻیٹھی ہے، بابے دے روضے نوں ڳل نال لا کے رو رو کے آہدی ٻیٹھی ہے، بابا دھی تھک پئی ہے۔ ہائے ہائے، تہاݙیاں اکھاں دا وضو ہو ڳیا، ہائے آ ڳئی، بابا دھی تھک پئی ہے۔ ݙوجھا ویݨ کیتس، بابا اکھاں کھول، دھی زخمی ہو ڳئی ہے۔ واہ واہ، اجرکم من اللہ۔ ماء حسین دی وسدر رکھی، میری معظمہ ہکل ماری، حسن بیٹا۔ جی اماں۔ حسین۔ جی اماں۔ ونڄو نانے دے کول میری صحت دی دعا منگ آؤ۔ بس اتھوں ہی ہک ویݨ تے ممبر بھرا دے حوالے۔ ݙوہیں بھرا آئے نانے دے روضے تے۔ بابا حسین تاں چپ ہئی، حسن اڳاں ودھیا ہے۔ نانے دے روضے تے ہتھ لا کے ہکل مار کے آہدا، نانا، دعا منگݨ آیا ہیں، اماں بیمار ہے۔ صدقے، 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 دعا منگݨ آیا ہیں، جوانی ہووی، لکھ دفعہ آکھاں، دعا منگݨ آیا ہیں، اماں بیمار ہے۔ بابا جان حسین اے ڳل حسن کیتی ہے، حسین اڳاں ودھیا ہے، ݙوہیں ہتھ رکھیس نانے دے قدماں تے، نانے آلے پاسے ݙیکھ کے پہلا ویݨ کر ڳیا، نانا اماں بیمار نہیں، اماں زخمی ہے۔ مرحبا، اجرکم من اللہ۔ جی کراں، لکھ دفعہ آکھاں۔ او کیا آہدا، نانا، اماں زخمی ہے۔ او جوانو، نبیاں دا سلطان زمین تے ٻیٹھا ہے۔ حسین نوں ڳل لا کے، پیشانی تے بوسہ دے کے، رو کے آہدا، ٻچڑا، ݙس تاں سہی، ماء زخمی ہوئی کیویں؟ ہووے عزادار تے ہتھ سینے تے نہ آوے، میں من ہی نہیں سکدا۔ حسین اڳاں ودھیا ہے، نانے نوں ڳل لا کے ہکل مار کے آہدا ہے، نانا وو، جیڑھے دروازے تے تساں رکدے ہاوے، نانا اوہو دروازہ ہئی، 40 بندے آئن تے ساریاں لکڑیاں ہن۔ نانا دروازے تے آ کے انہاں بے غیرتاں دروازے نوں اڳ لائی ہے۔ نانا تیری قسم ہے، اڳلوں اندروں اماں آئی، ٻاہروں دروازہ ہئی، جلدا ہویا دروازہ، جھݨیا ہے تلے ساݙی ماء آئی ہے۔ رو کے آہدا ہے، نانا وو، جلدا دروازہ اتے ہئی، اتوں 40 بندے نچدے ہوئے گزر ڳئے۔ الا لعنۃ اللہ علی الظالمین۔